Bismillah wa salatu wassalam ala rasulillah. Alors aujourd'hui, au cours de cette vidéo, on va voir la modalisation. Alors la modalisation, c'est la marque par laquelle le sujet qui parle donne au mot qu'il utilise diverses nuances. Et selon l'utilisation qu'il en fait, on peut dire que la modalisation peut être utilisée dans de nombreux cas. Bon, la modalisation هي كيشغل les marques de subjectivité تاع l'auteur اللي تبين بلي l'auteur راهو ليك داكور ولا ماهوش داكور. يعني كلمات يبينوا لا بوزيسيون تاعو، يبينوا الوجهه تاعو، اسكو راه متفق مع ذاك الانسان ماهوش متفق، اسكو راه عاجبو الحال مش عاجب، اسكو قال وي ولا قال نو. وين نحتاجو هذه لا موداليزاسيون؟ نحتاجوها كي يكون يقول لكم par exemple relevé dans le texte que l'auteur il est contre ou là il est pour ou là il est d'accord ou là il n'est pas d'accord ou là relever le terme qui montre que l'auteur a accepté هذيك la chose ou là il n'a pas accepté cette chose. يعني تكون هذه كي يكون عندنا un discours. يعني هنا نلقاوها في التكست argumentatif كي يكون argumentatif ماهوش تكست، ما يجي كي شغل sous forme de dialogue. ولا نحتاجوها باغ اكزومبل في الديالوج تاع لي بروميير اني كي يكون عندنا ديالوج باغ اكزومبل نقولوا باغ اكزومبل كيس كي مونتر كو لوتور اي داكور بيان سور كو وي ولا سيرتينمون وي ولا هذوك شغل دي تيرم تحتاجوهم مليح في لي ريبونس تاعكم وتحتاجوهم ثاني في الحياه اليوميه تاعكم بزاف هذو. Alors, les cas, le premier cas d'affirmation est de la négation. هنا قلنا هذا لي موداليزاتور يبينوا لنا باللي لوتور يسمع راه ياكد على هذيك الحاجه ولا باغ اكزومبل نقول لك باغ اكزومبل tu aimes l'hiver، تحب الشتاء، تقول لي وي بيان سور كو وي ولا بيان سور كو نو. هذو هما لي موداليزاتور. يعني هنا كي يطرح عليك السؤال في الباك يقول لك باغ اكزومبل اسكو لوتور يعني راه يافيرمي على هذيك الحاجه هذيك ولا تخرج له تيرم كيما هذو. لو كا دافيرماسيون كي يقول بيان سور كو وي، سيرتينمون وي، وي évidemment، naturellement، absolument، je suis sûr que. هذا كيكون متاكد من حاجه. إلا كي يكون ماهيش متاكد واش تلقاو؟ بيان سور كو نو، سيرتينمون با، مي با دو تو، ابسوليومون با، سيغمون با، جو نو كروا با كو. هذو تاع لا نيغاسيون. يعني كي يكون لا نيغاسيون والله ما على باليش النفي ولا هنايا التاكيد، هنايا التاكيد. دونك انا شفت بزاف تلاميذ استحسنوا هذا الامر هذا، سي بور صا راني نكمل فيه. وانا دائما اي حاجه تعجبكم اكتبوها لي، حاجه ما تعجبكمش اكتبوها لي ونحيها من الغدوه. دونك دوزيامون كا دو دوت اي دانسيرتيتود. الكا دو دوت اي دانسيرتيتود يعني تاع الشك وعدم التاكد. qui يكون شك par exemple يقول لك relevé du texte un terme qui montre que l'auteur est en doute ولا il n'est pas certain. تخرجوا هذو peut-être، c'est possible، ce n'est pas possible، je n'en suis pas sûre، ça m'étonne fort que هكذا. qui c'est هذه كي تكون interrogation، هاي pardon كي تكون interrogation دائما يكون شك. il se peut qu'il، c'est à voir، on verra bien، je ne sais pas، Dieu seul le sait، elle hésite، sans doute، j'ai l'impression que. وعندنا واحد اخرين بزاف مي انايا ما درتهمش كامل، انا حبيت برك نولهكم من هاد الحوايج هذو. الوغ ضربوا طلع عليهم مليح ومن بعد نهار يطرحوا لكم سؤال كيما هذا ما تكونوش ما على بالكمش بهذو لي تيرم اللي لازم تكونوا على بالكم بهم في حياتكم اليوميه. انا نخليكم ونقول لكم بون شانس اي على بروشين.